الحين اختم لعبة ماينكرافت، والحين وتو الحين بدأ التحدي الاول. ارمى رمح dragon على القروي اللي تحول لساحر، فاني فاشل. راح اغطس بالمياه واذبح هذول من الزومبي. يا اذبح، تعال يا ورع. لا اعطني اعطني، لو ما اعطاني. اعطني اعطني، تعال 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 تعال، خذ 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 خذ. okay، ما اعطاني يا شباب، الان لست من محظوظ. الحين شباب خلينا نطلع، ما عندنا. okay، توجهت ال villager اب بوس. الحين بقي يا شباب نقتل صاحب ال banner هذا. الحين خلينا، اوه، في crossbow هنا، في اغراض مرة حلوة هنا، شكل كذا كذا يا شباب. ايه، كذا كذا، صح. okay يا شباب، الحين بقي نقتل راعي ال banner. okay، ذول مو راعي ال banner، بس بقتلهم انهم راح يهاجموني بالصراحة. okay، في حصان، نحتاج حصان عشان ننتقل. يا ابوي وخر دقيقة يا عمي، دقيقة شوي شوي، ولا تكفى، لا دقيقة دقيقة، يا لا اضرب على الحصان، والله ما راح نروح. تعال خذ خذ. اوه، صاحب ال banner، تعال خذ خذ، عندي هدية واحلى iron golem لاحلى عالم. تعال خذ. كذا ارمي ارمي، تعال تعال تعال، خذ خذ، ابلع يا ورع. ايش اللي قايل لك؟ okay، iron golem مو قاعد يسوي شيء. okay، تعال iron golem. هو كف، والله انه سوى شيء، والله اني اعتذر له. okay شباب، هذا جابوه ذي المرة بعد. تعال، اوه، قتلته بسرعة دقائق. okay شباب، اوه، اعطنا توتم، اعطنا توتم. انا قادر اصنعها؟ لا، ما اقدر. تعال تعال، احلام سعيدة في الجنة. تعال. okay، ذا مع اخوي. okay، بقي الحين نذهب لل cave. okay شباب، عشان نسلح بوابة ال Nether. هذا علمي. okay شباب، بوابة ال Nether، let's go. خلينا الحين ندخل بوابة ال Nether ونروح لقلعة ال Blaze، هو ال Blaze هو ما يهم اشبح. okay شباب، توجهنا لهذه القلعة، خلينا نروح. okay، في خذ الحين بعد مواجهة ال Blaze. okay، تعال. okay شباب، نستفيد منها عشان نروح للعالم. okay، بقي الحين نتواجه مع ال wither skeleton. خذ خذ، اعطيني الجمجمة، بلا تكفون بلا تكفون، اعطوني الجمجمة. حاصل، اعطاني جمجمتين. let's go let's go let's go. هيدي بقى يا شباب، خلينا نطلع. okay، let's go. okay، خذ خذ، خلينا نطلع. اوه، هذول معلقين. okay، ارقص ارقص. okay، تعال تعال، خذ. okay شباب، شكل هذا خذ ال wither skeleton. تو بدت المعركة على السرعة بالصراحة، هذا لان هذا التقديم على السرعة، ما في craft table ولا شيء عشان ابدا بصناعته. okay، الحين بقينا تاجر مع ال piglin. اعطاني شيء خايس ذا. اوه، nether knight، الله يعمينا، ذا مو nether knight. اعطاني لي خايس مرة، كل شيء مرة خايس يا شباب يعطوني اياها. okay يا شباب، الحين توجهت لقلعتهم. okay، في شب اوي، اوه، هذاك ال ghast، ابلع. الحين تحدي ثاني، انا اقتل ال ghast. اقلع كلب بالكلب. okay شباب، خلينا الحين نمشي. الحين حصلنا على 21 netherite، اول ايش debris. okay شباب، okay، حصلنا على اول واحد، اول ايش debris. okay، خلينا الشباب الحين نطلع من المكان ذا. الحين بقينا نواجه نروح لل End، واجهة التنين اللي اخذ نفسه. والحين شباب، فني ذكي، راح ابني بوابة ال End. ابني ايه، ابني صح. okay شباب، okay، نفجر الكريستات جميعها. لا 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 لا. okay شباب، لا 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 لا. Okay، وش ذي الحركة الناس يا ابوي؟ خذ، نفجر الكريستات جميعها. okay يا شباب، خلينا نفجر ذا. تابعوني بالله تكفون بالتيك توك يا شباب، وانا انزل محتوى كثير عشان تتابعوني، واشكر لكم جميعكم. تعال. okay يا شباب، خلينا ناخذ كذا. تعال تعال، استدرك شوية. والله العظيم يا تنين، ترى ما ابي والله اقول لك شيء، بس باخذ نفسك بس يا شباب، انا ما اقدر اطلع اروح على قتلت التنين. مبروك مبروك احتفالنا. okay يا شباب، الحين بقي ناخذ نفس التنين. yep، الحين خلينا ناخذ نفس التنين، خلينا نعيد. okay شباب، ناخذ ال elytra. okay شباب، خلينا نسوي لنا هنا مثلا، ال elytra خربت عندنا اول ما بدنا. الحين بقي نطيح في مسافة بعيدة. okay، فني ذكي، راح اطيح واموت، راح اموت يا شباب. كانت خدعة، لما اموت بالطبع. okay شباب، طحنا في ال bedrock. كويس، الحين بقي انا اكمل دروع من netherite. ما راح اكمل المقطع يا شباب، ان المقطع هذا طويل. واشوفكم باذن الله، تريدون تكميله، راح افتح بث وراح تشوفون التكميل ان شاء الله. مع السلامة، اشوفكم باذن الله.